اے شہر دے وچ میں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پیو میرا پیج وکھرا ولاگر۔ اڄ 19 تاریخ ہے تے برکتیں والا مہینہ ماہ رمضان دی پہلی ہے۔ میں اڄ روزہ رکھ تے سویرے سویرے نکل آیا، تساں ݙیہدے پیو سو۔ میں کہ اڄ سوہݨے شہر دی تے اڄ برکتیں والا ݙینہہ ہے تے برکتیں والا مہینہ ہے تے سوہݨا ݙینہہ ہے اڄ۔ اڄ ہک سوہݨے علاقے دی ویڈیو بݨاؤں، لہذا میں ہیں ٹائم آ ڳیاں اوچ شریف، اولیاء اللہ، بزرگیں دا، فقیریں دا شہر، ٻہوں ہی پیارا شہر، جیندے اچ روحانی سکون ملدے۔ جیڑھے شہر اچوں انسان کوں روحانی سکون ملدے، میں اوں شہر اچ آ ڳیاں، اوچ شریف دے وچ۔ دوستو، اے جیڑھا شہر ݙیہدے پیو تساں، اوچ شریف دا علاقہ ہے۔ پہلے وی میں ہک دفعہ اتھوں ویڈیو بݨا چکیاں تے لیکن ہوں جیڑھے دھند ہئی، ویڈیو صاف کائنا بھری ہئی۔ ہوں جیڑھے ویڈیو صاف کائنا آئی ہئی۔ لہذا اڄ میں فیصلہ کیتا، میں آکھیا اڄ میں دوبارہ بݨینداں اوچ دی۔ ٻہوں ہی خوبصورتی دا حامل ہے علاقہ تے شہر ٻہوں ہی پیارا، بزرگیں دا شہر اوچ شریف۔ انٹر تھیندا پیا۔ دوستو، کوشش کیتی کرو، ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کیتی کرو تے لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو۔ محنت تھیندی ہے، ٹائم we لڳدے، پیسہ وی لڳدے۔ تے دوستو، میرے یوٹیوب تے چینل کوں، اونکوں وی سبسکرائب کرو تے بیل آئیکن کوں دبا چھوڑو، تہاݙی مہربانی ہوسے۔ شہر اچ میں انٹر تھی آیا، ٻہوں ہی پیارا شہر اوچ شریف۔ اتھاں انسان کوں ذہنی سکون ملدے، روحانی سکون ملدے ایں شہر دے وچ، کیونکہ اساں پیر فقیر اللہ دے جیڑھے بزرگ ہن، انہیں کوں منݨ آلے سے، منݨا وی چاہیدا ہے، کیونکہ اللہ دے فقیر، اللہ دے پیر جتھاں وی ہوندے ہن، اللہ توں رنگے ہوئے ہوندے ہن۔ تے او اللہ کنوں منوا ڄاݨدن، اللہ کنوں منوا گھندن، اللہ کنوں او وی پندن۔ ساݙا تاں ذہن ایہو ہے، او وی پندن تے انہیں کنوں منوا گھندن۔ حاجت روا تاں اللہ ہے، اللہ دی ذات ہے، لیکن اللہ دے پیارے جو ہوندن، اللہ کنوں منوا گھندن۔ ٹوٹل جیڑھا خوبصورتی دا حامل ݙیہدے پیو علاقہ اوچ شریف دے وچ۔ اے مین چوک وے، ہیڈ وے اوچ دا جیاں کیتے۔ اے تساں ݙیہدے پیو سو، بازار دے وی تھوڑی جی تہاکوں جھلک مروائی آواں تے ایں پاسا وی چا ویساں تھوڑا جیہا۔ پچھلے دفعہ تھوڑی جی ویڈیو میری انٹرسٹنگ کائنا ہئی، کیونکہ کوہیڑ ہا زور دا، سردی دی منڈ پیتی ودا ہاں۔ اے بازار دا اندرونی مناظر ہے۔ سویرے the time ہے، تھوڑا جیہا۔ اوئے تیری۔ اندرونی مناظر ݙیہدے پیو تساں بازار دے۔ میرے دوست ولا بعد وچ کریندن کمنٹ جو وے ایسی آئے وے، چکر لاتی ڳئے وے تے آئے نہیں وے ساݙے کنے۔ او بھائی، میکوں کیا پتہ وے تساں کون ہو، تہاݙا نمبر میں کتھوں آناں، تہاݙے نال رابطہ کیئیں کراں۔ تے ڈھیر دوستیں دے کمنٹ آئے پئے ہوندن۔ تے بازار میں ݙکھا کے نا، ٹوٹل بازار ݙکھینداں تہاکوں۔ تے ول میں پرلی سائیڈ تے ول ویساں اڳے آلے پاسے۔ ہک تاں جمپ ہن اندر بازار دے وچ، جمپ بڑی پئین۔ سویرے the time ہے، کجھ دکاناں کھلیاں ودین تے کجھ کھل چکیاں۔ اے میں اندر ݙوجھی سائیڈ تے نہیں بیٹھا تے ایݙے پیا آیا۔ اڄݨ بازار لمبا ویندا پیا ہا، لہذا میں بازار ولا نہیں ڳیا تے میں اے ٻئی سائیڈ پکڑ آیا۔ ہݨ ݙوجھی سائیڈ ݙکھینداں تہاکوں اݙے دی۔ دوستو، تساں اے بازار ݙیہدے پئے وے ہݨ، اے ہݨ میں ݙوجھی سائیڈ تے آ ڳیا، جیڑھا میرے خیال ہے ملتان آلے پاسے رستہ ویندے۔ اتھوں ہک جلال پور پیر آلے رستہ وی نکل ویندے تے ملتان وی رستہ نکل ویندے ہیں سائیڈ کنوں۔ دھوڑ کوٹ آلے پاسے۔ جوان ریڑھیاں شیڑھیاں سجائی کھڑے، سویرے the time ہے۔ مالٹے موٹے موٹے لاتھن ریڑھیاں دے اتے۔ دوستو، ہݨ میں ولدا پیاں تے ݙوجھی سائیڈ تہاکوں ݙکھینداں، جیڑھی علی پور دو وی ویندی ہے تے ایݙے ترنڈے آلے پاسے وی ویندی ہے۔ ولا دوبارہ میں چوک آلے پاسے آندا پیاں۔ ماشاءاللہ، اتھاں ذہنی سکون ملدے، روحانی سکون ملدے۔ سکون ملݨا وی چاہیدا ہے۔ ٻہوں ہی پیارا شہر ہے نا، بزرگیں دا شہر ہے۔ دوبارہ میں چوک اچ آ ڳیا۔ میں ݙوجھی روڈ پکڑینداں تے ول میں وینداں اُݙے ترنڈے آلی سائیڈ دو۔ اے چوک ݙیہدے پیو سو تساں۔ پیڑھی تے جوان ٻیٹھے نے، مزدور طبقہ جیڑھا ہوندے، موٹر سائیکل کرائے تے تے۔ اے ہݨ دوستو میں ویندا پیاں اُݙے کیر علی پور آلی سائیڈ دو، ترنڈے آلی سائیڈ دو۔ دوستو جی محبتاں ݙکھیندے وے، میں بار بار تہاکوں ریکویسٹ کیتی ہے، میں ویڈیو بݨیندا رہ وینداں تے تساں ݙیہدے رہ ویندو، لائک شیئر کریندے رہ ویندو۔ تے میں ریکویسٹ کیتی ہے، میرا کنٹری کوڈ دا مسئلہ آندا پیا ہا ہیندا پیج دا، تے ایڈمن میں بݨاوݨے ٻاہر دا۔ تے میں بار بار ریکویسٹ کیتی ہے جو بھئی تساں مہربانی کرو، میرے یوٹیوب دے چینل کوں سبسکرائب کرو، اوندے چ میکوں زیادہ توں زیادہ سپورٹ دی ضرورت ہے۔ تہاݙی مہربانی ہوسی، جیئں سپورٹ کریندے رہ ویندے وے، ہݨ وی سپورٹ کرو چا، تے میرے یوٹیوب دے چینل کوں سبسکرائب کرو۔ تے پردیسی میرے بھرا جیڑھے ویڈیو ݙیہدے پئن، میں انہیں کوں وی ریکویسٹ کرینداں جو بھئی تساں میرے پیج یوٹیوب دے چینل کوں سبسکرائب کرو زیادہ توں زیادہ، تے بیل آئیکن کوں دبا چھوڑو جو ویڈیو تہاݙے تک پہنچدی رہ ونڄے۔ اے میں ہݨ ٻاہر نکتا آندا، اے اساں جیئں کہ جے للو آلی موہری آلے پاسے آندے پیوں، للو آلی موہری آلے پاسے آندے پیوں۔ قدرتی کوئی اللہ دے طرفوں ہی ہو، میں جݙݨ اوچندا اوں جیڑھے کوہیڑ پئے ویندے۔ اڄ وی کوہیڑ آوے، مزے دی ڳالھ تاں اے ہے، اڄ وی کوہیڑ آ تے او کوہیڑ تاں کائنا جیویں پہلے ہوندا ہا، لیکن کوہیڑ ہا سہی۔ اے آ وے، ہٹ ونڄ۔ لیکن کوہیڑ ہا سہی۔ اے قدرتی کوئی نظام ہے، میرے نال چکر بݨ ویندے۔ ماشاءاللہ، جیڑھے پردیسی ݙیہدے پئے ہوسن، اپݨے وطن کوں ݙیکھ تے بڑے خوش تھیندے نے لوگ، کیونکہ پردیس وݙا اوکھا ہے، اللہ دی قسم، پردیس وݙا اوکھا ہے۔ پچھلے پھیرے میں اے روڈ آیا، اے جیڑھا روڈ ویندا پئے، تے ہݨ جیڑھا ہے لڈو والی موہی والے پاسے چاتی ویندا۔ دوستو، ہݨ اتھوں نکلدن ݙو رستے۔ ہک ویندے ترائے رستے بلکہ نکلدن۔ ہک موٹر وے تے چڑھ ویندے، ہک سدھا ترنڈہ محمد بناہ ویندے پیا، ہک ولا اتھوں پھر مظفر گڑھ والے پاسے، ملتان والے پاسے ویندے پیا رستہ، جیڑھا موٹر وے تے چڑھ ویندے، او وی ملتان والے پاسے۔ تے ہک ویندے ہیڈ پنجند والے پاسے۔ ترنڈہ اتھوں کر 22 کلومیٹر ہے، تے ہیڈ پنجند اتھوں 14 کلومیٹر ہے۔ اچ دی ڳالھ کریندا پیاں، تے مظفر گڑھ 140 کلومیٹر ہے، تے موٹر وے جیڑھا ہے، او 3 کلومیٹر پئے اتھوں۔ اے دوستو، میں آ ڳیا چوک اچ، مین چوک اچ، جیڑھا اینکوں ملیندے اچ نال۔ اتھوں کے اچ اچوں رستہ آندے، اچ والے پاسے موو تھی ویندے، تے ہک ترنڈے والے پاسے ویندے پیا، موٹر وے والے پاسے۔ تے اے چوک ہے وے اچ شریف دا مین، جیڑھا اتھوں کے داخلی رستہ ہے، جیڑھا اتھوں داخل تھی ویندے۔ بقایا دوستو، جیئیں محبتاں ݙکھیندے وے، ایئیں محبتاں ݙکھیندے رہ ویسو۔ تے میں وی تہاݙے کیتے سفر کریندا رہ وینداں۔ اے ݙیکھ گھدا سے چوک، اے ہݨ ویسے بقایا علی پور والے پاسے روڈ۔ اے جیڑھا روڈ ہے، علی پور والے پاسے ویندا پئے۔ میݙا وی سفر جاری و ساری ہے علی پور والے پاسے۔ دوستو، ایئیں محبتاں ݙکھیسو، جیئیں محبتاں ݙکھیندے وے۔ میکوں ݙیسو اجازت، اپݨے پیارے بھرا وکھرا ولاگر کوں۔ تے تساں وی میݙے پیارے بھرا، اے زاہد مستوئی بلوچ، مستوئی جیڑھا مشہور ہے ٹک ٹاکر، اے اوندی دکان ہے وے، اے جیڑھی تساں ݙیہدے پیو۔ تے دوستو، میکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔